وزیر عمران خان ءِ سروکی ءَ پرائس کنٹرول ءِ بابت ءَ دیوان، شکر ءِ امبار ءُ نہادانی بابت ءَ مزن وزیر تفصیلی بریفنگ۔ 15 نومبر ءَ چہ شکر کانڈیل ءِ کرشنگ بندات کنگ ءُ امبار کنوکانی ناجائز منافع خورانی ہلاف ءَ قانون ءِ ردا کاروائی کنگ ءِ فیصلہ۔ مسلم لیگ نون ءِ صدر ءُ اپوزیشن لیڈر شہباز شریف ءَ گوشتگ، چیز چیر اندر انت، سرکار ءَ کالعدم گل ءَ گوں چے کولبند کتگ؟ کالعدم گل ءَ گوں کتگیں کولبند ءِ بابت ءَ سرکار پارلیمنٹ ءَ بگوشیت۔ کالعدم گل ءَ کالعدم ءِ لڑ ءَ چہ در کنگ ءِ سرا شور ءُ سلاہ ءَ پد پسو دنت۔ اسلام آباد ءِ احتساب آمدگس ءَ پیسریگیں صدر آصف علی زرداری ءِ ہلاف ءَ پارک لین ریفرنس ءِ گوشدارگ، نیب ءِ نیمگ ءَ گواہ پیش نہ بوہگ ءِ سرا کیس ءِ گوشدارگ ابید کاروائی ءَ 17 نومبر ءَ داں معطل۔ آصف زرداری ءِ نیمگ ءَ حاضری ءَ چہ استثناء ءِ درخواست منظور۔ ایس ایس پی آپریشن اسد ناصر ءَ گوشتگ کہ ڈاکٹر امیر دین مری ءِ کوش ءِ ملزم دزگیر کنگ بوتگ۔ ڈاکٹر امیر دین مری مشرقی بائی پاس ءَ پرائیویٹ کلینک ءِ تہا تیرگواری کنگ ءُ کشگ بوتگ۔ پولیس ءَ دوشی آئی ءِ کشندہ عبدالقیوم دزگیر کتگ۔ ملزم ءَ وتی جرم منتگ۔ اے بابت ءَ پولیس گیشیں پٹ ءُ پول کنگ ءَ انت۔ پیپلز پارٹی ءِ راہشون خورشید شاہ ءَ گوشتگ، سیاست ءَ ہر چیز ممکن انت، سیاست کجام ہم فیصلہ ءِ گڈی نہ بیت۔ پی ڈی ایم ءُ پیپلز پارٹی ءِ پارلیمنٹ سرکار ءِ ہلاف ءَ یکیں موقف انت، نوں دستکشی ءِ بابت ءَ مئے گپ فالو کنگ بوگ ءَ انت۔ بلوچستان ءِ 14 باسکی کابینہ ءَ وتی عہدہ ءِ سوگند وارتگ۔ گورنر ءِ ماڑی ءَ سوگندی مراگش برجم۔ گورنر بلوچستان سید ظہور آغا ءَ 14 وزیر سوگند داتگ انت۔ بلوچستان ءِ کابینہ ءَ 14 وزیر ءَ ہوار پنچ مشیر ہم ہوار۔ بلوچستان ءِ سروزیر قدوس بزنجو ءَ گوشتگ کہ وزیرانی قلمدان ءِ جیڑہ زوت ءَ گیشینگ بیت۔ ہژدہمی ترمیم ءِ درچ ءَ وزیرانی کچ ہمینچک انت۔ ینگ ڈاکٹرانی جیڑہ ہم زوت ءَ گیش ءُ گیوار کنگ بیت۔ ژوب ءَ زالبول ءِ سرا پولیس ءِ لٹ ءُ کٹ ءِ نوٹس زورگ بیت۔ ہزانگ ءِ سلاہکار شوکت ترین ءَ گوشتگ کہ ورنا ہمک وڑیں آسراتی دئیگ مزن وزیر ءِ وژن انت۔ کامیاب پاکستان پروگرام ءِ درچ ءَ 8 لکھ ءَ گیش درخواست مئے گورا اتکگ، اشانی تہا 2 لکھ مردم اہل ثابت بوتگ انت۔ ٹیکس ءَ ابید ملک دیمروئی کت نہ کنت، درستاں ٹیکس دئیگی انت۔ پاکستان پیپلز پارٹی ءَ ایل این جی اسکینڈل ءِ پٹ ءُ پول ءِ لوٹ کتگ۔ شیری رحمان ءَ گوشتگ کہ تباہی سرکار گران تریں ایل این جی کارگو ءِ بہا زورگ ءَ انت۔ نیب ءِ اسکینڈل ءِ پٹ ءُ پول پرچا نہ کنت؟ سرکار ءِ نااہلی ءِ سبب ءَ گوستگیں 3 سال ءَ گیس بحران یکشل ءَ ودی بوگ ءَ انت۔ شنگکاری ءِ بنجاہی وزیر فواد چوہدری ءَ گوشتگ کہ آؤکیں 6 ءُ 8 ماہاں چیزانی نہاد نارمل باں۔ مروچی پاکستان ءِ انڈسٹری بحال بوتگ، I T exports ءَ سئے گنا گیش بوتگ، پوریاگر، دہکان کار ءُ اے دگہ انڈسٹریانی آمدنی گیش بوتگ۔ تیوگیں ملک ءَ ڈینگی ارش برجاہ، پنجاب ءَ ڈینگی وائرس ءَ بیران بوتگیں مردمانی کچ 69 ءَ سر۔ اسلام آباد ءُ خیبر پختونخوا ءَ ہم ڈینگی ءِ کیسانی تہا گیشی برجاہ۔ پنجاب ءَ 244 نوکیں کیس رپورٹ، لاہور ءَ 13812 کیس رپورٹ۔ جماعت اسلامی ءِ نیمگ ءَ پنڈورا پیپرز ءِ پٹ ءُ پول ءِ واستہ سپریم کورٹ ءَ درخواست دائر۔ درخواست ءَ گوشگ بوتگ کہ پنڈورا پیپرز ءَ ہما مردمانی نام اتکگ آہانی ہلاف ءَ کاروائی کنگ بہ بیت، ملک ءِ مڈیانی لٹ ءُ پل کنوکانی احتساب کنگ بہ بیت۔ جماعت اسلامی ءِ امیر سراج الحق ءَ گوشتگ کہ پنڈورا پیپرز ءَ مزنیں مردمانی نام مان انت، ملک ءَ احتساب ءِ نظام نیست۔ جماعت اسلامی پنامہ پیپرز ءَ ہم آمدگس ءَ شنگ۔ عمران خان مارا رند ءَ آمدگس ءَ شتگ، بلے عمران خان ءَ پنامہ پیپرز ءَ ایوک ءَ نواز شریف ٹارگٹ کتگ۔ جماعت اسلامی ءِ لوٹ بوتگ کہ نواز شریف ءَ ابید اے دگرانی ہلاف ءَ ہم کاروائی کنگ بہ بیت۔ ہندوستان ءِ بن شہر نئی دہلی ءَ سینٹرل ریزرو پولیس ءِ کارندہ ءِ وتی ہمراہانی سرا تیرگواری، چار سپاہی مرگ ءِ دپار، سئے ٹپی۔ پولیس ءِ ردا سی آر پی ایف کارندہ ءَ وتی سروس رائفل ءَ چہ تیرگواری کتگ۔ تیرگواری کنگ ءِ سبب زانگ نہ بوتگ، ملزم دزگیر، پٹ ءُ پول بندات۔